ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ئاڭلىغۇچىلار! مىسىرلىق يازغۇچى مۇھەممەد ئەھمەد جادۇل مەۋلانىڭ قۇرئاندىكى قىسسىلەر ناملىق كىتابىنى ئوقۇشنى داۋاملاشتۇرىمىز. تالۇت. تابۇت سېكىنە ئاللاھنىڭ بەنى ئىسرائىلغا قىلغان مەرھەمىتىدۇر. ئاللاھنىڭ ئىلتىپاتى پۈتمەس-تۈگىمەستۇر. بەنى ئىسرائىل ئۈچۈن ئېيتقاندا، تابۇت سېكىنە ئاجايىپ خاسىيەتلىك ئىدى. ئۇلار جەڭ مەيدانلىرىغا بېرىپ دۈشمەن بىلەن ئېلىشىدىغان چاغلاردىمۇ ئۇنى ئېلىۋالاتتى. بەلكى ئۇنى قوشۇننىڭ ئالدىدا كۆتۈرۈپ مېڭىشاتتى. بەنى ئىسرائىل ئۇنىڭ ئاجايىپ خاسىيىتى بىلەن ئەركىن، خاتىرجەم يۈرەتتى. دۈشمەنلەر بولسا ئالاقزادە بولۇشۇپ تەشۋىشكە چۈشەتتى. لېكىن ئۇلار ئەمر-پەرماندىن چەتنەپ، ئۆزلىرىنىڭ ئېتىقادىنى ئۆزگەرتكەندە، ئاللاھ تائالا پەلەستىنلىكلەرگە ئۇلارنى بويسۇندۇرۇش، ئۇلارنى يۇرت-ماكانلىرىدىن قوغلاپ چىقىرىپ، بالا-چاقىلىرىدىن ئايرىۋېتىش ۋە ئاخىرقى ھېسابتا تابۇت سېكىنەنى ئۇلارنىڭ قولىدىن تارتىۋېلىش ھوقۇقىنى تاپشۇردى. شۇ سەۋەبتىن بەنى ئىسرائىل چاك-چېكىدىن بۆسۈلۈپ، تىز پۈكۈشكە ۋە ئىزا-ئاھانەت تارتىشقا مەجبۇر بولدى. مۇشۇنداق خورلۇق بىر ئەسىر داۋاملاشتى. كېيىن ئۇلارنىڭ ئارىسىدا بىر پەيغەمبەر مەيدانغا كېلىپ، بىر قىسىم كىشىلەرنىڭ ھىمايىسى ۋە ھۆرمىتىگە ئېرىشتى. ئۇ كىشىلەرنى خورلۇق ئورنىدىن قۇتۇلدۇرۇپ، گۇناھتىن نېرى قىلىشنى ئويلايتتى. بەنى ئىسرائىل ئۆزلىرىنى دۈشمەن ئۈستىدىن غەلىبە قىلىشقا يېتەكلەيدىغان يولباشچىغا ئىگە قىلىش ۋە ئۆز غەلىبىسىنى ئاللاھنىڭ كاپالىتىگە ئېرىشتۈرۈش ئۈچۈن بۇ پەيغەمبەردىن ئۆزلىرى ئۈچۈن بىر پادىشاھ تاللاپ بېرىشنى تەلەپ قىلدى. بۇ پەيغەمبەرنىڭ ئىسمى سەمۋىل ئىدى. ئۇ بەنى ئىسرائىلنى ئۇزاق مۇددەت كۆزەتتى ۋە سىنىدى. ئۇلارنىڭ ئاجىز، ئىقتىدارسىز ئىكەنلىكىنى بىلدى. ئۇ بۇ ئادەملەرگە مۇنداق دېدى: ئەگەر چوقۇم ئۇرۇش قىلىدىغان بولساڭلار، پەمىمچە، سىلەر بىر-بىرىڭلارنى تاشلىۋېتىشىڭلار، لەشكەر بېشى سىلەردىن كۈچ چىقىرىشنى تەلەپ قىلغاندا، سىلەر باشقىلارغا يۆلىنىۋېلىشىڭلار مۇمكىن. بىز يۇرت-ماكانلىرىمىزدىن قوغلىنىپ سەرسان بولغان تۇرساق، دەپ جاۋاب بېرىشتى ئۇلار. قانداقمۇ مۇنداق قىلايلى؟ بىزنىڭ ھازىرقى ئەھۋالىمىز بەكمۇ يامان. بىز تارتمىغان يەنە قانداق خورلۇق قالدى؟ ئاللاھقا ئىلتىجا قىلىپ بېشارەت سوراپ باقاي، دېدى سەمۇئىل ئەلەيھىسسالام. ئۇلارغا كىم باشچىلىق قىلالايدىغانلىقى توغرىسىدا ئۇ ئاللاھتىن بېشارەت تىلىدى. مەن تالۇتنى سىلەرگە پادىشاھ قىلىپ تاللىدىم، دەپ بېشارەت بەردى ئاللاھ. ئى رەببىم، مەن تالۇتنى تونۇمايمەن، ئىلگىرىمۇ ئۇنى كۆرمىگەن ئىدىم، دېدى سەمۇئىل ئەلەيھىسسالام. مەن ئۇنى سېنىڭ قېشىڭغا ئەۋەتىمەن، دەپ بېشارەت بەردى ئاللاھ. ئۇنى كۆرمىكىڭ تەس ئەمەس. سەن پادىشاھلىقنى ئۇنىڭغا تاپشۇرۇپ بېرىپ، جەڭ تۇغىنى ئۇنىڭغا تۇتقۇزغىن. تالۇت بەستلىك، قاۋۇل، كۈچتۈڭگۈر ئادەم ئىدى. ئۇنىڭ بىر جۈپ نۇرانە كۆزلىرىنى كۆرگەن كىشىلەر ئۇنىڭ ئادەتتىن تاشقىرى ئەقىل-پاراسەتلىك، ساپدىل ئادەم ئىكەنلىكىگە ئىشىنەتتى. شۇ چاغلاردا ئۇنىڭ تېخى نامى چىقمىغاچقا، ئۇنىڭ گېپىنى قىلىدىغانلار ناھايىتى ئاز ئىدى. ئۇ دادىسى بىلەن بىر جىلغىدا ياشايتتى. چارۋا باقاتتى، دېھقانچىلىق قىلاتتى. بىر كۈنى ئۇ دادىسى بىلەن ئېتىزلىقتا ئىشلەۋاتاتتى. بىردىنلا بىر توپ ماددا ئېشەكلەر ئىز-دېرەكسىز يوقىلىپ كەتتى. تالۇت بالىسى بىلەن بىللە جىلغىدىكى ئوتلاقلارنى ئىزدىدى. ئەتراپتىكى تاغلارغا بىر نەچچە كۈن چېپىپ، سازلىق، ئېگىزلىكلەرنىڭ ھەممىسىنى ئاختۇرۇپ چىقىپ، قاتتىق چارچاپ پۇتىنى كۆتۈرگۈچىلىكىمۇ قالمىدى. «يۈر، كەلگەن يولىمىز بىلەن قايتىپ كېتەيلى»، دېدى تالۇت بالىسىغا. «بوۋاڭ بىزدىن ئەنسىرەپ قالىدۇ. ئۇ بالا بىزنى چوقۇم ئېشەكلەر ئازدۇرۇۋەتتى دەپمۇ ئويلىغاندۇ. بىز ھازىر سەمۇئىل ئەلەيھىسسالامنىڭ يۇرتى سوفىيغا كېلىپ قالدۇق»، دېدى بالا دادىسىغا. «مەن ئۇنىڭ بېشارەت بېرەلەيدىغان پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلىمەن. پەرىشتىلەر دائىم ئۇنىڭ قېشىغا بېرىپ تۇرىدۇ. بىز بېرىپ ئۇنىڭدىن ئېشەكلەرنىڭ قەيەرگە قېچىپ كەتكەنلىكىنى سوراپ باقساق، ئۇ بەلكىم ئېشەكلەرنى تېپىپ بېرەر. ئۇنىڭ گېپى بويىچە قىلساق چاتاق يوق.» تالۇت ئوغلىنىڭ تەكلىپىنى خۇشال ھالدا قوبۇل قىلىپ، قايتا ئۈمىدلەندى ۋە مۇشۇنداق قىلساق ياخشى بولار دېگەن ئويدا بولدى. دادا-بالا ئىككىيلەن سەمۇئىل ئەلەيھىسسالامنىڭ ئۆيىگە كېتىۋېتىپ، سۇغا چىققان بىر توپ قىزلارنى ئۇچراتتى-دە، ئۇلاردىن رەھىمدىل ئاللاھنىڭ بۇ ئەلچىسىنىڭ ئائىلىسى قەيەردە ئىكەنلىكىنى ۋە قانداق قىلغاندا ئۇنىڭ بىلەن كۆرۈشكىلى بولىدىغانلىقىنى سورىدى. كىشىلەر تاغ ئۈستىدە ئۇنى كۈتۈپ تۇرۇشىدۇ. ئۇ ھازىر كېلىدۇ، دېيىشتى قىزلار. قىزلار ئۇلار بىلەن سۆزلىشىۋاتقاندا، سەمۇئىل ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ئالدىدا پەيدا بولدى. ئۇنىڭدىن پەيغەمبەرلەرگە خاس خۇش پۇراق كېلىپ تۇراتتى. پەيغەمبەرلەرگە مۇناسىپ ساداقەتمەنلىك ۋە رەھىمدىللىك ئىپادىلىنەتتى. ئۇنى كۆرۈپلا تالۇتنىڭ قەلبى ئىللىق تۇيغۇغا چۆمدى. سەمۇئىل ئەلەيھىسسالام كۆڭلىدە، ئاللاھ تائالا پادىشاھلىق سەلتەنىتىنى تاپشۇرغان تالۇت شۇكەندە دەپ ئويلىدى. «ئى ئاللاھنىڭ پەيغەمبىرى»، دېدى تالۇت شەمۇئىل ئەلەيھىسسالامغا، «مەن قېشىڭىزغا كۆرسەتمە ئېلىش ۋە ھىدايەتكە مېڭىش ئۈچۈن كەلدىم. چۈنكى دادامنىڭ ئېشەكلىرى مۇشۇ جىلغىلاردىكى چىغىر يوللاردا يوقاپ كەتكەن ئىدى. مەن بالام بىلەن ئارقىسىدىن قوغلاپ كېلىپ، شۇنچە ئاۋارە بولۇپمۇ تاپالماي، قايتىپ كېتەيلى دېگەن. لېكىن سىزنىڭ بىلىمىڭىزنىڭ چوڭقۇرلۇقىنى ئويلاپ، بەلكىم ئېشەكلىرىمىزنى تېپىپ بېرىشكە ياردەم بېرەر دېگەن ئويدا ئالدىڭىزغا كەلدۇق.» «ئېشەكلەر يولدا كېتىۋاتىدۇ»، دېدى سەمۇئىل ئەلەيھىسسالام. «داداڭنىڭ قېشىغا قايتىپ بارىدۇ. سەن غەم قىلما. مەن ھازىر سەندىن ئەڭ زور بىر ئىشنى قىلىشنى تەلەپ قىلىمەن. ئاللاھ تائالا سېنى بەنى ئىسرائىلنىڭ پادىشاھلىقىغا تەيىنلىدى. ئاللاھ تائالا سەندىن ئۇلارنىڭ پىكرىنى بىرلىككە كەلتۈرۈش، ئۇلارنىڭ ئىشلىرىنى بىر تەرەپ قىلىش ۋە ئۇلارنى دۈشمەننىڭ ھۆكۈمرانلىقىدىن قۇتۇلدۇرۇشنى تەلەپ قىلماقتا. ئاللاھ تائالا سېنى ئۆز پاناھىدا ساقلاپ، مۇۋەپپەقىيەتكە ئېرىشتۈرىدۇ. سېنىڭ دۈشمەنلىرىڭ جەزمەن مەغلۇپ بولىدۇ.» «مېنى قانداقمۇ پادىشاھ دېگىلى بولسۇن؟» دېدى تالۇت. «مەن پەقەت بەنى ئىسرائىلدىكى پەيغەمبەرلەرنىڭ ئۈممىتى، نامسىز، ئاددىي ۋە ھەممىدىن كەمبەغەل ئادەممەن. مەن قانداقمۇ پادىشاھ بولالايمەن؟» «بۇ ئاللاھنىڭ ئىرادىسى ۋە بېشارىتى، ئۇنىڭ ئەمرى ۋە يارلىقى»، دېدى سەمۇئىل ئەلەيھىسسالام. «سەن ئۇنىڭ ئىلتىپاتىغا تەشەككۈر ئېيتىپ، پۈتۈن زېھنىي كۈچۈڭ بىلەن ياخشى ئىشلىگىن.» سەمۇئىل ئەلەيھىسسالام تالۇتنىڭ قولىنى تۇتۇپ، ئۇنىڭ ئالدىنى كىشىلەر تەرەپكە تۇرغۇزۇپ، خالايىققا: «ئاللاھ تائالا تالۇتنى سىلەرگە پادىشاھلىققا ئەۋەتتى. ئۇ لەشكەرلەرگە باشچىلىق قىلىش، ھاكىمىيەتنى تۇتۇش ھوقۇقىغا ئىگە. سىلەر بۇيرۇققا ئىتائەت قىلىپ، بىرلىشىپ دۈشمەنگە زەربە بېرىشكە تەييارلىنىڭلار» دەپ جاكارلىدى. سەمۇئىل ئەلەيھىسسالام كىشىلەرگە تالۇتنىڭ پادىشاھ بولغانلىقىنى، بىراق ئۇنىڭ نامى چىقمىغان، پۇل-مېلىمۇ يوق ئىكەنلىكىنى جاكارلىغاندا، بەنى ئىسرائىل قەۋمىدىكىلەر داڭ قېتىپ ھەيران قېلىشتى. ئۇلار بىر-بىرىگە قارىشىپ، قوشۇمىلىرىنى تۈرۈپ: «ئۇ بىزگە پادىشاھ بولۇشقا قانداقمۇ مۇناسىپ كەلسۇن؟ ئۇ مەرتىۋىلىك ئائىلىدىن، ئېسىل قانداشلاردىن ئەمەس. پەيغەمبەرلەر تارقالغان لاۋىيە جەمەتىگە مەنسۇپمۇ ئەمەس. پادىشاھ يەھۇدانىڭ جەمەتىگىمۇ كىرمەيدۇ. ھېچنېمىسى يوق مۇشۇنداق بىر يالاڭتۆشنى قانداقمۇ ئۆزىمىزگە ھۆكۈمران قىلالايمىز؟ ئىش قىلىش ۋە ھۆكۈمرانلىقنى قوغداش ئۈچۈن پۇل ياكى مال-مۈلۈك بولمىسا بولامدۇ؟ بىز پۇلىمىز، كۈچىمىز بار ئابرۇيلۇق كىشىلەر» دېدى. سەمۇئىل ئەلەيھىسسالام مۇنداق دېدى: «لەشكەرلەرگە باشچىلىق قىلىش ۋە شاھلىق تەختىدە ئولتۇرۇشقا قانداشلىق ياكى پۇل-مالنىڭ نېمە ھاجىتى؟ قانداشلىق نادانلىق ۋە ئەخمەقلىققا ياردەم بېرەلمەيدۇ. پۇل-مالنىڭ كۆپلۈكىمۇ ئەقىل-ئىدراكتىكى قالاقلىققا ھەم لەشكەرلەرگە باشچىلىق قىلىش قابىلىيىتى يوق دۆلەتلەرگە ياردەم بېرەلمەيدۇ. تالۇتنى ئاللاھ تائالا سىلەرگە تاللاپ بەردى. ئۇ قابىلىيەتلىك. ئۇنى ئاللاھ تائالا قاۋۇل، بەقۇۋۋەت، زېھنىلىك، ئەخلاقى يۈكسەك قىلىپ ياراتتى. بۇلار كىشىنىڭ ھۆرمىتىگە سازاۋەر سەردار بولۇشقا ئەڭ مۇناسىپ ئالامەتتۇر. ئەجەبا، ئاللاھ تائالا سىلەرگە لەشكەرلەرمۇ كۆزگە ئىلمايدىغان، چاكىنا، ئاجىز ۋە ئىقتىدارسىز بىر نېمىنى پادىشاھلىققا بەلگىلەپ بېرەتتىمۇ؟ تالۇت جەڭگە ماھىر، پىكرى ئۆتكۈر، ئەقىل-پاراسەتلىك، بىلىمدە كۈچى بار ئادەم، ناھايىتى ئەپلىك ئۇرۇش قىلالايدۇ. ئۇنىڭ ئاللاھ تائالا ئاتا قىلغان تۈرلۈك ئالاھىدىلىكلىرىنى ھېسابقا ئالمىغاندىمۇ، ئۇ كىشىلەرنىڭ مەنپەئەتىنى ھەممىدىن بەك چۈشىنىدۇ. ئىشتا ئادىل، شۇڭا ئاللاھ تائالا ئۇنى پادىشاھلىققا تاللىدى. ئەل-جامائەتمۇ مۇشۇنداق ئادەمنى ئارزۇ قىلىدۇ. ناۋادا ئاللاھ تائالا مۇشۇنداق قارار قىلغان ۋە شۇنداق بۇيرۇغان بولسا، دېيىشتى خالايىق. بۇنىڭغا باشقا بىر نېمە دېيىشنىڭ ھاجىتى يوق. شۇنداقتىمۇ يەنىلا بىرەر نىشان، مۆجىزە كۆرسىتىپ، بۇنىڭ ھەقىقەتەن ئاللاھنىڭ قارارى ۋە بۇيرۇقى ئىكەنلىكىنى بىزگە بىلدۈرۈش كېرەك. ئاللاھ دېدى سەمۇئىل ئەلەيھىسسالام: سىلەرنىڭ كۈچلۈك تەلىپىڭلار ۋە خىلمۇخىل ئەيىبلىشىڭلارنى بىلىپ، سىلەرگە بىر مۆجىزە كۆرسىتىدىغان بولدى. سىلەر سېپىلنىڭ ئۈستىگە چىقساڭلار، تابۇت سېكىنەنى كۆرىسىلەر. ئۇنىڭدىن ئايرىلساڭلار، پەسكەشلەرگە ئايلىنىپ، ھاقارەت ۋە ئار-نومۇسقا قالىسىلەر. ئۇنى پەرىشتىلەر سىلەرگە ئەكېلىۋاتىدۇ. ئەگەر سىلەر ئاللاھقا ئىشىنىدىغان بولساڭلار، تابۇت سېكىنە ھەقىقەتەن بىر مۆجىزىدۇر. ئۇلار سەمۇئىل ئەلەيھىسسالامنىڭ سۆزى بويىچە ئىش قىلدى. دەرۋەقە، ئۇلار تابۇت سېكىنەنىڭ ئۇلار ئۈچۈن ئامان-ئېسەن چۈشۈرۈلگەنلىكىنى كۆردى-دە، تالۇتقا ئۆمۈرۋايەت ساداقەتمەنلىك بىلەن خىزمەت قىلىشقا قەسەمياد قىلىشتى. شۇنىڭ بىلەن تالۇت ئۆزىنىڭ پادىشاھلىق ھوقۇقى ۋە ھۆكۈمرانلىقىنى تىكلىدى. تالۇت پادىشاھلىق تەختىگە ئولتۇردى. ئۇ قەيسەر، ئەقىللىق، لەشكەرلەرگە يېتەكچىلىك قىلىشتا ناھايىتى قائىدىلىك ئىدى. ئۇ كىشىلەرگە: ئى خالايىق، مۈشكۈل جاپادىن قورقمايدىغانلار، ئۆي-جاي سېتىۋالغان بولسىمۇ تېخى پۈتتۈرۈپ بولالمىغانلار، توي قىلىشقا پۈتۈشكەن بولسىمۇ تېخى نىكاھ قىلمىغانلار لەشكەرلىرىمىزنىڭ سېپىگە كىرەلەيدۇ، دېدى. ئۇ ئىشنى كۆڭلىدىكىدەك قىلىپ، بىرلىكتە دۈشمەنگە قارشى تۇرىدىغان قۇدرەتلىك كۈچكە ئىگە بىر قوشۇنغا ئىگە بولدى. ئىنتايىن سالماق، ئېھتىياتچان بولۇش كېرەكلىكىنى ئويلايتتى. چۈنكى بەنى ئىسرائىل ئۇنىڭدىن گۇمانلىنىپ، ئۇنى پادىشاھلىققا تەيىنلەش مەسىلىسىدە تالاش-تارتىش قىلغانىدى. تالۇت ئۆز قوشۇنىغا ئۇرۇش باشلىغاندا ياكى دۈشمەن بىلەن تىغمۇتىغ ئېلىشىۋاتقاندا، سەپنى تاشلاپ قاچارمىكىن دەپ ئەنسىرەيدىغانلىقىنى ئېيتماقچى بولۇپ مۇنداق دېدى: سىلەر بىر دەرياغا دۇچ كېلىسىلەر. كىمكى بەرداشلىق بېرىپ، سۇ ئىچمەسلىكنىڭ سىنىقىدىن ئۆتەلىسە ياكى بەلگىلەنگەن مىقدار بويىچە سۇ ئىچىپ گېلىنى نەملىسە، مەن ئۇنىڭدىن خاتىرجەم بولىمەن. نەتىجىدە پەقەت ئاز ساندىكى كىشىلەرلا سىناقتىن ئۆتەلىدى. كۆپ ساندىكى كىشىلەرنىڭ چىداملىق ۋە ئاللاھقا ئىخلاسمەن، سادىق، ئىشەنچلىك، باتۇر جەڭچى ئەمەسلىكى ئىسپاتلاندى. ئۇنىڭ لەشكەرلىرى ئىچىدە ئاجىزلىرىمۇ، قەيسەرلىرىمۇ، ساختىپەزلىرىمۇ ۋە ساداقەتمەنلىرىمۇ بار ئىدى. تالۇت ساداقەتمەنلەرنى ئۆزىگە مۇستەھكەم تۈۋرۈك قىلدى. تەۋرىنىپ تۇرغانلارغا خىزمەت ئىشلىدى. ئۇ لەشكەرلىرىنى يېتەكلەپ دۈشمەنلەرگە زەربە بېرەتتى. ئاللاھ تائالا يولىدا قانغا مىلىنىپ جەڭ قىلاتتى. ئۇلار جەڭ مەيدانىغا يېتىپ بېرىپ ئېگىزلىكنى ئىگىلەپ، ياۋۇز دۈشمەنلەرنى قىردى. جالۇت دۈشمەنلەرنىڭ زەپەردەس پالۋىنى ئىدى. ئۇ چەبدەسلىك بىلەن ھەرىكەت قىلىپ، بەنى ئىسرائىلنى قىراتتى. ھېچقانداق كۈچ ئۇنىڭغا تەڭ كېلەلمەيتتى. تالۇتنىڭ بىر قىسىم لەشكەرلىرى ھالسىزلىنىپ، قورققىنىدىن نېمە قىلارىنى بىلەلمەي، «بۈگۈن بىز جالۇت ۋە ئۇنىڭ ئەسكەرلىرى بىلەن ئۇرۇشۇشقا بەرداشلىق بېرەلمەيمىز» دېدى. سۈرە بەقەر، 244-ئايەت. تالۇتنىڭ يەنە بىر قىسىم لەشكەرلىرى جەڭنى قەتئىي داۋاملاشتۇرۇپ، ئېتىقادىنى قەلبىگە پۈكۈپ، ئاللاھقا مۇھەببەت باغلاپ، ھايات-مامات جېڭى قىلىشقا تەييارلاندى. دۈشمەن كۆپ، ئۆزلىرى ئاز بولۇشتەك پايدىسىز ۋەزىيەت ئۇلارغا توسقۇنلۇق قىلالمىدى ۋە تەسىر يەتكۈزەلمىدى. ئۇلار تالۇتقا مۇنداق دېيىشتى: «پىلانىڭنى يولغا قوي، ئىجرا قىل. ئاللاھ تائالا خالىسا، بىز ئازلىقىمىز تۈپەيلى مەغلۇپ بولمايمىز، ئاجىزلىقىمىز تۈپەيلى يېڭىلىپمۇ قالمايمىز. ئاللاھنىڭ ئىرادىسى بىلەن ئاز جامە كۆپ جامە ئۈستىدىن غەلىبە قىلىدۇ» دېدى. ئاللاھ تائالا چىداملىق كۆرسەتكۈچىلەر بىلەن بىللىدۇر. سۈرە بەقەرە، 249-ئايەت. ئۇلار يەنە راسلىنىپ جەڭگە ئاتلاندى. ئۇلارغا سەبرى-تاقەت قورال، ئېتىقاد ئوزۇق بولدى. ئۇلار ئاللاھتىن ئۆزلىرىگە زور كۈچ-قۇۋۋەت بېرىپ، غەلىبىگە ئېرىشتۈرۈشنى تەلەپ قىلدى. ئۇلار ئاللاھ تائالا ئۈچۈن، ئاللاھنىڭ ئىرادىسى ئۈچۈن جەڭ قىلدى. ئىككى تەرەپنىڭ لەشكەرلىرى گىرەلىشىپ كەتتى. جەڭ ئىنتايىن كەسكىن بولدى. جالۇت ئۆز لەشكەرلىرىنى دۈشمەننى باتۇرلۇق بىلەن قىرىشقا چاقىراتتى. تالۇتنىڭ ئادەملىرى جالۇتنىڭ جاسارىتىدىن قورقۇپ، بارا-بارا سەپتىن چېكىندى. بېتراھامدا ئىنتايىن ساغلام بىر بوۋاي بار ئىدى. ئۇنىڭ تۇرمۇشى بەختلىك ئۆتەتتى. پەرزەنتلىرى بىلەن ئىناق ياشايتتى. ئۇرۇش پارتلىغاندىن كېيىن، تالۇت بەنى ئىسرائىلنى جەڭگە بېرىشقا سەپەرۋەر قىلدى. بوۋاي ئۈچ ئوغلىغا: «قورال-ياراغلىرىڭلارنى ئېلىپ بېرىپ، قېرىنداشلىرىڭلارغا ياردەم بېرىڭلار. جەڭ مەيدانىغا بېرىپ، بۇرچۇڭلارنى ئادا قىلىڭلار.» ئۇ يەنە كەنجى ئوغلىغا مۇنداق دېدى: «بۇ ئۇرۇشتا سېنىڭ ئىشىڭ ئاكىلىرىڭغا تاماق يەتكۈزۈپ بېرىش، مەن بىلەن ئاكىلىرىڭ ئوتتۇرىسىدا خەۋەرچىلىك قىلىش بولسۇن. سەن ھەر كۈنى ئەتىگەندە ئۇلارنىڭ ئەھۋالىنى ماڭا بىر قېتىم خەۋەر قىل. لېكىن جەڭ مەيدانىغا يېقىن بارما. جەڭگە قاتنىشىشىڭغىمۇ رۇخسەت يوق. چۈنكى سەن تېخى قىرانلىق دەۋرىگە قەدەم قويمىدىڭ. ئۇرۇشنى چوڭ ئادەملەر قىلسۇن.» بۇ كەنجى ئوغۇلنىڭ ئىسمى داۋۇت ئىدى. ئۇ چاغدا ئۇنىڭ يېشى تېخى كىچىك ئىدى. يۈزىدىن نۇر يېغىپ تۇراتتى. ئۇ تېخى سىناقلاردىن ئۆتمىگەن بولسىمۇ، بىراق ئاجايىپ ئەقىل-پاراسەتلىك ئىدى. ۋۇجۇدىدىن كۈچ-قۇۋۋەت ئۇرغۇپ تۇراتتى. ئۇ ئاكىلىرىغا ئەگىشىپ جەڭ مەيدانىغا بېرىپ، ناھايىتى يوغان بىر ياۋۇز ئادەمنىڭ ھەدەپ-ھەيۋە قىلىپ كۆرەڭلەۋاتقانلىقىنى كۆردى. ئەتراپتىكى كىشىلەر بۇ ئادەمدىن قورقۇپ ھەدەپ كەينىگە داجىۋاتاتتى. ئۇ كىشىلەردىن خورىكى يامان بۇ ھاكاۋۇر كىشىنىڭ كىم ئىكەنلىكىنى سورىدى. كىشىلەر ئۇنىڭغا: «بۇ كىشى دۈشمەننىڭ لەشكەربېشى جالۇت بولىدۇ. كىمكى ئۇنىڭ بىلەن ئېلىشىپ قالسا، يا جېنىدىن ئايرىلىدۇ، يا يارىدار بولۇپ سەپتىن چىقىدۇ. بۇ ھال نۇرغۇن ئادەملەرنىڭ يۈرىكىنى جىغىلدىتىۋەتتى. تالۇت ئۇنى ئۆلتۈرگەنلەرنى مۇكاپاتلايدىغانلىقىنى، كىمكى ئۇنى ئۆلتۈرۈپ، مۆمىنلەرنى قوغدىسا، شۇنىڭغا ئۆز قىزىنى بېرىدىغانلىقىنى، تەختكە ۋارىس قىلىدىغانلىقىنى جاكارلىدى» دېيىشتى. داۋۇت ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلاپ، جالۇتقا چەكسىز نەپرەتلەندى. داۋۇت ئەلەيھىسسالامنى خاتىرجەمسىزلەندۈرگىنى شۇكى، توخۇ يۈرەك كىشىلەر بۇ ئىمانسىز ئادەمدىن ئۆلگۈدەك قورقۇپ، ئالدىغا بىر قەدەممۇ ماڭالمايتتى. داۋۇت ئەلەيھىسسالام تالۇتنىڭ ئالدىغا يۈگۈرۈپ كېلىپ، «ئۇنىڭغا جالۇت بىلەن ئېلىشىپ باقاي، بەلكىم ئۇنى ئۆلتۈرۈشۈممۇ مۇمكىن، ماڭا رۇخسەت قىلغىن» دەپ تەلەپ قىلدى. تالۇت داۋۇت ئەلەيھىسسالامنى كۆزگە ئىلمىدى. ئۇ داۋۇت ئەلەيھىسسالامنى يېشى كىچىك، جالۇت بىلەن ئېلىشىپ قالسا كاللىسىدىن جۇدا بولىدۇ دەپ ئەنسىرەيتتى. شۇڭا ئۇ داۋۇت ئەلەيھىسسالامغا بۇ نىيىتىدىن قايتىش ھەققىدە نەسىھەت قىلىپ، يېشى چوڭ، تېنى كۈچلۈك، قەيسەر، باتۇر كىشىلەرنى جالۇت بىلەن ئېلىشىشقا بەلگىلىمەكچى بولدى. «سەن مېنى يېشى كىچىك، تېنى ئاجىز دەپ تۆۋەن مۆلچەرلىمە»، دېدى داۋۇت ئەلەيھىسسالام تالۇتقا. «قەلبىمدە ئېتىقاد تولۇپ تاشماقتا، غەزەپ ئوتى لاۋۇلدىماقتا. تېخى يېقىندا دادامنىڭ قوي پادىلىرىغا تۇيۇقسىز ھۇجۇم قىلغان بىر شىرنى تۇتۇپ ئۆلتۈردۈم. يەنە بىر قېتىم يولدا كېتىۋېتىپ، بىر ئېيىققا دۇچ كېلىپ، بىر ھازاغىچە ئېلىشقاندىن كېيىن ئۇنىمۇ ئۆلتۈرۈۋەتتىم. بۇ مىساللار شۇنى بىلدۈرىدۇكى، بۇنداق ئىشتا ياشنىڭ چوڭ-كىچىكلىكى ياكى تەننىڭ كۈچلۈك-ئاجىزلىقىغا ئەمەس، يۈرەكنىڭ كۈچىگە قاراش كېرەك.» تالۇت ئۇنىڭ سۆزىدە سەمىمىيلىك، قەتئىي نىيەت ھەم ئىشەنچ بارلىقىنى ھېس قىلىپ ئۇنىڭغا، «ئۇنداق بولسا ئۆزۈڭگە كېرەكلىك نەرسىلەرنى ئال. ئاللاھ تائالا سېنى ئۆز پاناھىدا ساقلىغاي» دېدى. ئاندىن ئۆزىنىڭ شەمشىرىنى، بېشىغا دۇبۇلغا، ئۇچىسىغا ساۋۇت بەردى. لېكىن داۋۇت ئەلەيھىسسالام ئۇچىسىغا ساۋۇت كىيمىدى، شەمشەر ئاسمىدى، ھەتتا بېشىغا دۇبۇلغىمۇ كىيمىدى. بىر تال تاياق بىلەن تاش ئاتىدىغان پالاقماننى ئېلىپلا ئالمان-تالمان چىقىپ كەتتى. «تاياق بىلەن پالاقمان نېمىگە يارايدۇ؟ ئۇ يەر شەمشەر بىلەن ئوقيا ئىشلىتىدىغان جاي» دېدى تالۇت. «ئاللا تائالا مېنى ئېيىقنىڭ چىشى، شىرنىڭ تىرنىقىدىن ساقلىغان. ئۇ ياۋۇز ئەبلەخ مەيلى قانچە ھىيلىگەر بولسۇن، مېنىڭ ئالدىمدا ھېچ ئامال قىلالمايدۇ» دېدى داۋۇت ئەلەيھىسسالام. ئۇ ئىرادىسىگە، ئېتىقادىغا، كىشىلەرنىڭ ھېسداشلىقىغا ۋە ئۈمىدىگە تايىنىپ جالۇتقا قارشى جەڭگە ئاتلاندى. جالۇت ئۆز رەقىبىنىڭ ئېغىزىدىن سۈت تېمىپ تۇرىدىغان، تېنى ئاجىز، ئورۇق، دۇبۇلغا ساۋۇتمۇ كىيمىگەن، شەمشەرمۇ ئالمىغان بىر گۆدەك بالا ئىكەنلىكىنى كۆرۈپ، كۆزگە ئىلماي زاڭلىق قىلغان ھالدا مۇنداق دېدى: «قولۇڭغا ئېلىۋالغىنىڭ قانداق تاياق؟ ئۇنى ئىتتىن ئۆزۈڭنى قوغداشقا ئىشلەتمەكچىمۇ ياكى ئۇششاق بالىلار بىلەن ئۇرۇشقىلىمۇ؟ شەمشىرىڭ بىلەن قالقانلىرىڭ نەگە كەتتى؟ قورال-ياراغلىرىڭ قېنى؟ پەمىمچە سەن جاندىن تويۇپ بۇ يەرگە ئۆلگىلى كەلگەن ئوخشىمامسەن؟ سەن تېخى كىچىك، تۇرمۇشنىڭ لەززىتىنى تېتىپ باقمىغان. كەل، يېقىنراق كەل. بىردەمنىڭ ئىچىدىلا جېنىڭنى ئالىمەن. گۆشلىرىڭنى ئۇچار قۇشلارغا ۋە يىرتقۇچ ھايۋانلارغا تاشلاپ بېرىمەن. سەن دۇبۇلغا ساۋۇت كىيىپسەن، دېدى داۋۇت ئەلەيھىسسالام. قولۇڭدا شەمشەر ۋە قالقان. مەن بولسام پەقەت بەنى ئىسرائىلنىڭ ئىلاھى ئاللاھنىڭ نامىنىلا ئۆزۈمگە ھىمات قىلدىم. سەن بەنى ئىسرائىلنى ھاقارەتلىدىڭ، ئۇلارنى تىز پۈكۈشكە مەجبۇرلىدىڭ. زادى قاتىللىق شەمشىرىڭ يامانمۇ ياكى ئاللاھنىڭ ئىرادىسى ۋە كۈچ-قۇدرىتى يامانمۇ؟ بۇنى ئۇزۇنغا قالماي بىلىپ قالىسەن. داۋۇت ئەلەيھىسسالام پالاقمانغا تاش سالدى-دە، جالۇتنى نىشانلاپ تۇرۇپ بىر ئېتىپلا ئۇنىڭ بېشىنى زەخىملەندۈردى. جالۇتنىڭ بېشىدىن قان توختىماي ئېقىپ ئېغىر يارىلاندى. داۋۇت ئەلەيھىسسالام پالاقماننى تاكى جالۇت ئۆلگەنگە قەدەر ئارقا-ئارقىدىن توختىماي ئېتىۋەردى. غەلىبە تۇغى ئېگىز چىقىرىلدى. دۈشمەنلەر جالۇتنىڭ ئۆلۈشى بىلەن يىمىرىلىپ، كەينى-كەينىدىن چېكىندى. بەنى ئىسرائىل ئۇلارنى قوغلاپ زەربە بېرىپ، ئىنتىقام ئېلىپ، ئىلگىرىكى شان-شەرىپىنى ئەسلىگە كەلتۈردى. تالۇت بىلەن داۋۇت ئەلەيھىسسالام. بۇ ئۇرۇش داۋۇت ئەلەيھىسسالامنىڭ غەلىبىسى بىلەن ئاياغلاشتى. كىشىلەر ئۇنى ياخشى كۆردى، سەمىمىي ئادەم دەپ قەيت قىلىشتى. ئۇ نەگىلا بارسا كىشىلەرنىڭ دىققەت نەزىرىنى جەلپ قىلدى. تالۇتمۇ ۋەدىسىگە ۋاپا قىلىپ، قىزىنى داۋۇت ئەلەيھىسسالامغا ياتلىق قىلدى. ئۇنى ئۆزىنىڭ ئەڭ يېقىن كىشىسى دەپ قارىدى. تالۇت داۋۇت ئەلەيھىسسالام بىلەن بىر نىشاندا بولغاچقا، ئۇنىڭ بىلەن ئىتتىپاقلاشتى. داۋۇت ئەلەيھىسسالام ئاللاھنىڭ ئىرادىسىگە تايىنىپ زەپەر-نۇسرەت قازاندى. ئاللاھنىڭ ئىلتىپاتى، مەرھەمىتى كاتتىدۇر. بىر كۈنى داۋۇت ئەلەيھىسسالام بىردىنلا تالۇتنىڭ چىرايى تۇتۇلۇپ، قوشۇمىسى تۈرۈلۈپ، كەم سۆز بولۇپ قالغانلىقىنى، سۆز قىلغاندىمۇ غەزەپ-نەپرەت ئارىلاش سۆزلەيدىغانلىقىنى سېزىپ قالدى. تالۇتنىڭ پاك قەلبىنى قۇچۇپ، مۇشۇنداق ھالەتكە كەلتۈرگەن قانداق نەرسىدۇر؟ ئۇ پىتنىخورلارنىڭ ئارىغا بۆلگۈنچىلىك سېلىش ئۈچۈن پەيدا قىلغان ئىغۋالىرىغا ئىشەنگەنمىدى يا؟ داۋۇت جەڭ مەيدانلىرىدا دۈشمەنلەرنى باتۇرلۇق بىلەن قىرىپ، ئاللاھنىڭ پاناھىغا ئېرىشمىگەنمىدى؟ ئۆز تېنىنى تالۇت ئۈچۈن سۈپەر قىلىپ، ئۇنى دۈشمەننىڭ زىيان-زەخمىتىدىن ساقلاپ قالغان ئەمەسمىدى؟ ئەجەبا، ئۇ تالۇتنىڭ ياخشى كۈيئوغلى، ئۇنىڭ قىزىنىڭ قوغدىغۇچىسى ئەمەسمۇ؟ ئۇلار ئىككىسى توي قىلىشقاندىن بۇيان، بىر-بىرىنى ياخشى كۆرۈپ ئىناق ئۆتۈۋاتىدىغۇ؟ ئۇنداق بولسا، تالۇتنىڭ كۆڭلىنى باشقىچە قىلىۋاتقان نەرسە زادى نېمىدۇ؟ داۋۇت ئەلەيھىسسالام تالۇتنىڭ خاتىرجەم بولالماسلىقى، بەلكى ئۇنىڭ كۆڭلىدىكى باشقا بىرەر ئوي-خىياللاردىن بولسا كېرەك دەپ ئويلىدى. بىر كۈنى كېچىسى داۋۇت ئەلەيھىسسالام خوتۇنى مېلىكىمگە: «قارىغىنا، مەن گۇناھ سادىر قىلدىممۇ ياكى گۇناھسىزمۇ؟ مەن ساداقەتمەنمۇ ياكى ساداقەتسىزمۇ؟ قارىسام، داداڭنىڭ چىرايى تۇتۇلۇپ، كەيپى باشقىچە بولۇپ قاپتۇ. كۆزلىرىدىنمۇ غەزەپ-نەپرەت چىقىپ تۇرىدۇ. داداڭنى ئەزەلدىن بۇنداق ھالەتتە كۆرمىگەن ئىدىم. سەنمۇ ماڭا ئوخشاش ئويدىمۇ؟» دېدى. مېلىكىم يېنىك بىر خورسىندى-دە، كۆزىگە ياش ئېلىپ دېدى: «داۋۇت، مەن سىزدىن ھەرقانداق ئىشنى يوشۇرمايمەن. دادام بەنى ئىسرائىلنىڭ سىزنى ئىنتايىن ھۆرمەتلەپ، قەدىرلىگەنلىكىنى، سىزگە ئېتىقاد، ھۆرمەت نەزىرى بىلەن قاراۋاتقانلىقىنى كۆرۈپ، سىزنىڭ گەپ-سۆزلىرىڭىز، پىكىرلىرىڭىز ئۇلارنىڭ دىققەت-ئېتىبارىنى قوزغاۋاتقانلىقىنى ئاڭلاپ، ئۆزىنىڭ شاھلىق تەختىدىن ئەنسىرىمەكتە. سىزنىڭ تەسىرىڭىزدىن ۋەھىمە يېمەكتە. ھەي داۋۇت، شاھلىق تەختى تۈگىمەس بايلىقتۇر. ھوقۇق ئىگىسى ئۇنى ھاياتى، جان-جەھلى ۋە قورال-ياراغلىرى بىلەن قوغدايدۇ. بۇنىڭ ئۈچۈن ئۇ ئۆز خىزمەتكارلىرىدىن گۇمانلىنىدۇ. ئۇلارنىڭ گۇناھسىز ئىكەنلىكى ئېنىقلانمىغۇچە ئۇلارغا رەھىم قىلمايدۇ. دادام ھازىر ھەر خىل پەرەز-گۇمانلاردا بولۇۋاتىدۇ. دادام تەقۋا، دىندار، مول بىلىملىك ۋە ئەقىل-پاراسەتلىك كىشى بولسىمۇ، لېكىن ئۇنىڭ مىجەزى چاشقۇن. كاللىسىدا خىلمۇخىل ئوي-غەرەزلەر بار. ئۇنى سىزمۇ ئاخىرى چۈشىنىپ قالىسىز. ئۇ ھازىر سىزدىن قۇتۇلۇش، سىزنىڭ ھوقۇقىڭىزنى ئەمەلدىن قالدۇرۇش، قانىتىڭىزنى كېسىپ تاشلاش كويىدا بولۇۋاتىدۇ. مەن سىزگە ئېھتىياتچان بولۇپ، ھاياتىڭىزنى ساقلاپ قېلىشىڭىزنى مەسلىھەت بېرىمەن. مۇبادا مېنىڭ مۆلچەرلىرىم جايىدا چىقسا، سىز ئامان-ئېسەن قالىسىز. ئەھۋال مەن ئېيتقاندەك ئۇنچىۋالا ئېغىر بولمىغان تەقدىردىمۇ، ھەر ھالدا ئېھتىيات قىلغىنىڭىزنىڭ زىيىنى يوق. داۋۇت ئەلەيھىسسالام خوتۇنىنىڭ گەپلىرىنى ئاڭلاپ، قايغۇرغان ھالدا مۇنداق دېدى: «مەن پادىشاھنىڭ تۇغى ئاستىدا جان تىكىپ ئېلىشقان بىر جەڭچىمەن. ئېتىقادنى قوغدىغۇچى ئىخلاسمەن مۆمىنمەن. شەيتاننىڭ غەيۋەتلىرى داداڭنى ئازدۇرۇپ، ئۇنى يامانلىق قىلىشقا باشلىغان بولسا كېرەك. ئىنسان ئەزەلدىن يامان تەبىئەتلىك. داداڭ بەلكىم شەيتاننىڭ ئازدۇرۇشى ئۈستىدىن غالىب كېلىشىمۇ مۇمكىن.» ئۇ گېپىنى تۈگىتىپلا كۆزىنى يۇمدى-دە، گويا تالۇتنىڭ خىلمۇخىل ئوي-غەرەزلىرىدىن ھېچقانداق خەۋىرى يوقتەك بىمالال ئۇيقۇغا كەتتى. بىر كۈنى تالۇت داۋۇت ئەلەيھىسسالامنى ئويغىتىپ ئۇنىڭغا: «ئى داۋۇت، بۈگۈن مەن مۇنداق بىر ئىشنى ئويلىدىم. بۈگۈن كەنئان تەرەپتىن كەلگەن خەۋەردە ئېيتىلىشىچە، ئۇ يەردىكى ئادەملەر توپلىشىپ بىر گۇرۇھ ئۇيۇشتۇرۇپتىمىش. ئۇلارنىڭ كۈچى بارغانسېرى ئۇلغىيىۋېتىپتۇ. بۇنداق بولۇشىنى مەنمۇ ئالدىن مۆلچەرلىگەن ئىدىم. مېنىڭ باشقا يانتايىقىم يوق. بۇ ئىشتا پەقەت ساڭىلا تايىنىمەن. شەمشىرىڭنى ئېلىپ لەشكەر تاللىغىن. كەنئانلىقلار ئۈستىدىن غالىب كەلمىگۈچە قايتىپ كەلمىگىن. يا شەمشىرىڭ دۈشمەننىڭ قېنى بىلەن بويالسۇن، يا ئۆلۈكۈڭنى باشقىلار ئېلىپ كەلسۇن» دېدى. تالۇت كۆڭلىدە داۋۇت ئەلەيھىسسالامنى تازا يامان يەردىن قىستىدىم دەپ ئويلايتتى. داۋۇت ئەلەيھىسسالام پادىشاھنىڭ بۇيرۇقىنى ئۆزى ئۈچۈن پايدىسىمۇ بار، زىيىنىمۇ بار دەپ چۈشەنسىمۇ، نائىلاج بويسۇندى. ئۇ كەنئانغا قاراپ ئاتلاندى. جەڭ داۋامىدا شەمشىرىنى ئوينىتىپ دۈشمەن بىلەن ئېلىشىپ، پىداكارلىق كۆرسەتتى. ئۇ جەڭدە يا جېنىدىن جۇدا بولىدىغانلىقى ياكى ئۆلۈم ئۈستىدىن غەلىبە قىلىدىغانلىقىنى ئويلىنىپ تۇرمىدى. ئاللاھنىڭ تەقدىرى بىلەن ئۇ ئاخىرى غەلىبە قازىنىپ، لەشكەرلىرىنى باشلاپ تالۇتنىڭ ئالدىغا قايتىپ كەلدى. داۋۇت ئەلەيھىسسالامنىڭ غەلىبىسى تالۇتنىڭ ھەسەتخورلۇقىنى تېخىمۇ ئاشۇرۇۋەتتى. تالۇت چىشلىرىنى غۇچۇرلىتىپ، ئاخىرى داۋۇت ئەلەيھىسسالامنى ئۆلتۈرۈش ئارقىلىق باشقىلارغا ئىبرەت قىلماقچى بولدى. داۋۇت ئەلەيھىسسالامنىڭ خوتۇنى دادىسى تالۇتنىڭ شۇم نىيىتىنى بىلىپ، قاتتىق قايغۇرغان ھالدا ئېرىنى تاپتى-دە، دەككە-دۈككە ئىچىدە: «ئى داۋۇت، چاپسان قېچىڭ، مۇشۇنچىلىك ۋاقىتتا جېنىڭىزنى بىر ياققا ئېلىڭ. بولمىسا، سىز ئۆلۈپ كەتسىڭىز، مەن تۈگىشىپ كېتىمەن» دېدى. داۋۇت ئەلەيھىسسالام ئامالسىز قېچىشقا مەجبۇر بولۇپ، سەرسانلىق يولىغا قەدەم قويدى. ئۇ تۈن قاراڭغۇسىدىن پايدىلىنىپ، تۆگىگە مىندى-دە، ئۆچمەنلىك ۋە ھەسەتخورلۇق تەرىپىدىن سۈرگۈن قىلىنغان قاچقۇنغا ئايلاندى. لېكىن ئۇ قەلبىدە ئاللاھقا قەتئىي ئېتىقاد قىلاتتى. ئۇ بىر قاقاس چۆلگە كېلىپ قېلىپ، چەكسىز پەرىشانلىق ۋە بىئاراملىققا چۆمگەن ھالدا چۆلدە قونۇپ قالدى. ئارىدىن ئانچە ئۆتمەيلا، بەنى ئىسرائىل قەۋمىدىكىلەر ئۇنىڭ بۇ يەردە ئىكەنلىكىنى بىلىپ، ئارقا-ئارقىدىن ئۈزۈلمەي كېلىپ ئۇنى يوقلاپ تۇردى. تالۇت داۋۇت ئەلەيھىسسالامغا ئاشۇنداق قىلغاچقا، كىشىلەرنىڭ نەزىرىدىن چۈشۈپ كەتتى. ئۇنىڭدىن بىزار بولۇپ، قاچقانلار كۆپەيدى. قوشۇنىدىكى لەشكەرلەر كۈنسايىن ئازايدى. ئۇ تېخىمۇ يامان ئاقىۋەتكە قېلىپ، شەرمەندە بولۇشتىن ئەنسىرەپ، ھەدىسىلا ئۆكتەملىك قىلىپ، بىگۇناھ كىشىلەرگە يوقىلاڭ جىنايى بەتنام چاپلىدى. مۆمىنلەر، ئۆلىمالار، بىلىملىك ئاقىل زاتلارنى خورلاپ، لەشكەرلەر ئىچىدە قورقۇنچ ۋە ساراسىمە پەيدا قىلدى. داۋۇت ئەلەيھىسسالام ساق-سالامەت ئىدى. ئۇ تالۇتنىڭ پادىشاھلىقىغا تەھدىت سالماقتا، ئۇنىڭ ئادەملىرى بىلەن ئېلىشماقتا، ئۇنىڭغا ئاتىدىغان ئوقنى تەييارلىماقتا ئىدى. تالۇت داۋۇت ئەلەيھىسسالامغا تېخىمۇ ئۆچ بولۇپ كەتتى. ئۇنىڭغا تېخىمۇ زىيانكەشلىك قىلىش كويىدا بولدى. داۋۇت ئەلەيھىسسالامغا قارشى لەشكەر تارتىشقىچە بېرىپ يېتىپ، بۇنداق قىلىشتىن قانداق ئاقىۋەت كېلىپ چىقىدىغانلىقىنى نەزەردە تۇتمىدى. داۋۇت ئەلەيھىسسالام قاقاس چۆلدىن ئايرىلىپ، تالۇتنىڭ ئەھۋالىنى تىڭ تىڭلاشقا باشلىدى. ئۇ تالۇتنىڭ ئۆز لەشكەرلىرىنى يېتەكلەپ، بىر جىلغىغا كېلىپ ئورۇنلاشقانلىقىنى كۆردى. تالۇتنىڭ لەشكەرلىرى ئۇزۇن يول يۈرۈپ تازا چارچىغانىدى. داۋۇت ئەلەيھىسسالام تالۇتنىڭ نەيزىسىنى چەبدەسلىك بىلەن تارتىۋالدى. ئاندىن ئۆزىنىڭ قونالغۇ يېرىگە قايتتى. تالۇت نەيزىسىنىڭ يوقالغانلىقىنى سېزىپ تازا ساراسىمىگە چۈشكەن چاغدا، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئەلچىسى كېلىپ تالۇتقا، «بۇ سېنىڭ نەيزەڭ. ئاللاھ تائالا داۋۇتقا سېنىڭ بېشىڭنى ئالغۇدەك قۇدرەت ئاتا قىلغان. لېكىن ئۇ ئاق كۆڭۈل، ئاللاھقا ھەممىدىن بەك ئىخلاسمەن زات» دېدى. ئەلچىنىڭ گېپى يوللۇق بولۇپ، تالۇتنىڭ يۈرەك تارىنى چەكتى. ئۇ كۆزلىرىدىن ئىختىيارسىز قايغۇلۇق ياش ئاققۇزدى-دە، قىلغان-ئەتكەنلىرىگە پۇشايمان قىلدى. ئۇ ئاخىر قاتتىق ئېچىنىپ يىغلىدى. داۋۇت ئەلەيھىسسالامنى ئۆلتۈرمەكچى بولغانلىقىغا، ئۆلتۈرۈشكە تېگىشلىك بولمىغان بەزى ئاقىل دانىشمەن زاتلارنى ئۆلتۈرگەنلىكىگە پۇشايمان قىلدى. ئۇ ئەمدى ئاللاھنىڭ ئالدىدا قانداق قىلا؟ تالۇت قايتتى. ئۇ تېڭىرقاپ قۇملۇق جەزىرىگە قاراپ ماڭدى. ئۇ ئۆلگۈچە ئاللاھقا تەۋبە قىلىپ ئۆتتى. بەنى ئىسرائىل داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا كېلىپ، ئۇنىڭغا ساداقەتمەنلىك بىلەن ئىشلەيدىغانلىقىنى بىلدۈردى. ئاللاھ تائالا داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئورنىنى كۈچەيتىپ، ئۇنىڭغا ئەقىل-پاراسەت ئاتا قىلدى. داۋامى بار.